Çend zarokên dibistanî yên Belûç bi sedema nebûna sol ji xwendingehê hatine derkistin. Hejmarek ji xwendevanên dibistanê ku bi sedema hejariya tevav a malbatên wan bê sol mane, bi neçarî bi pekasî çone xwendingehê lê ji aliyê berpirsên xwendingehê ve hatine derkistin û bi wan hatiye ragihandin ku nikarin bê sol li waneyên vê dibistanê de beşdar bin. Asta hejarî li deverên Belûçistanî yên Îranê de bi kasekî dijwar û berfireh bûye ku malbat êdî nikarin bo zarokên xwe sol û hewcehiyên din ên jiyanê jî dabîn bikin û ev rewşa li ber çavên xelkê û berpirsên xemsare ên rejîmê roj bi roj dijwartir dibe. Parêzgeha Sîstan û Belûçistanê yek ji parêzgehên xwediyê kangehên gelek dewlemend bi taybet zêr e ku salane zêdetir ji 10 ton zêr bi tenê li kangeha zêra çiyayê Teftanê de tê berhemanîn lê xelkê dever û parêzgehê bi tevavî ji vê dahatê bêpar in. عشق خدایی مردم گریوه گاد. مدرسه راهنمایی ابوبکر صدیق مدیر مدرسه معاون مدرسه بالاخره این دانش آموز سوتگه مدرسه اوشی شما رو کفشنی برو میتگا. آقا هیچ بساط شما کتا. آخ خانواده بازی خانواده هستی که شپا همشامه. بازی خانواده هستن بی سرپرستن و بازی خانواده هستن که روچی 200 300 هزار تومن بنایی کنگن و تی لاب خرجه درگیه جگن ایشه کجا نی بوت کتگن؟ انی یک بیتی چهار پنج چوک انی کجا پنج جفت کفش دورت کن دو سه جفت چین دو سه جوڑی مانتو دورت کن. ها کم که بیچاره امی ابی چمپلی که پاداینته بعضی دانش آموز هم پت راب وام کنم دکانم جفت کفش چی چکه 800 هزار تومن تا 1 میلیون تومنه مانتو 1 میلیون تا 2 میلیون تومنه یا کیف 1 میلیون تومنه. آقا یه کم کشن چون مکنه یه دانش آموزان یه بیچاره که آیا وانگاهشن دل شکسته مکنه آدگه دانش آموزان دیما شن آبرو مبره اگه شن بوت بیتین اگه شن کفش بیتین و پادای کتگه آتگتن مدارسه پرچی دانش آموزان که را دانش آموزان که را شن شرمنده کنه چیا مدیران چیا یه کار کنه یه کار شهرین کاری نه دانش آموز را دی میتگا به خاطر یه جفت کفش خدا سرشاده شما مدیریه من یالا بره پس یه چاره نه بهتره من یالا پس چاره نه بهتره شما که دانش آموزان چیان کنه دانش آموز اگه کفش بیته خدا وکیلی نیازی نه معلم یا مدیر بکشیته برو کفش زیر پاده بکن کفش وار رو زیریته پت زیریته وات پت دانتی چکر مرما.